چوکی ہا منا زڑ سرگی۔ پری بچک و پرا بچکے، نزاں ادا پیت بزگیں۔ ما وہ کار کناں و ہمشانی واسطہ کار کناں۔ آ بزگیں تارکی، آ گیش گاڑیاں نہ بی کہ من پت لاپا درگیجاں۔ یہ تری۔ اللہ اکبر۔ گوشکے ڈنگی جا پت تری۔ سلام علیکم پیر جمعہ۔ وہ سلامی ہے نا، مارا کلام ہے تو کیا سلام دیں گے؟ یعنی وہ کس طرح برابر نہیں ہے۔ من پہ تو چی گرے گرم سر نشتگے؟ یا من چو تارے تو حق ہے؟ آو وش سلامتی۔ اللہ ترا وش بکن۔ تو تو نشتگے، انی تی چم بو آپریشن تو پدن گرم سر نشتگے۔ گڑا من چطور بکناں من چو؟ من مکناں دگہ کئے کنتے؟ آ جاسمی ہستے بارے کجا ڈنگی جان، یہ بچکو آ بچکائیں۔ تو سوچی پیمازاں جاسم وت کشاں ہڈ کن تو پاد برے ساہگا تی چم انی آپریشن کتے تو پدا نشتے ہم روش سرا۔ اوئے وہ نہ کنتے۔ برے دست زیر برے ساہگا بیا۔ بیا بارے ترا کم کے چاراں۔ من پہ؟ جی من چو؟ یہ کنر پور کرما ما یکی دپا کو میں دپ کرما پور بی تو زار نہ۔ تئی چکر؟ من چو تارے جان ما شمبو گو کہ بیا ای کنرا منی گا زہرے بجان یک مسلمانے چین توارتے مارا نیک دوائی بکن۔ بلے نہ اتک، مرچا مردم درو کپتگن زر رندا۔ اے زر کارا نہ، انسانیت کارا کہ مردم مردم دردا وا۔ او من پہ تو چونیں گپ کنے کہ تو سادہ ہی ہے۔ انی مردم زرا موقع مفتا کے کار کا تو پیسے دیگه بداتے ات کہ زر جتگا سوت کیتی۔ تو ہاں چونیں گپ جنے۔ شر تو برا جمعہ چی لوٹے نشتا؟ اے جمعہ حقا ہمدا کاہی چنت بارتے وتی پسند انتے بزگیں۔ اے ہے کاہ پسند ہے بائے کا کما۔ ہو تو شے؟ او سیگار کشی۔ چیزانا ہر رو کہتے شما وتی پسند واسطہ رو کاہ چنا بنا۔ بیا۔ بنن من پہ بنن۔ بیا من چوک۔ چہ من پہ جاسم کجے من نگندگایوں۔ من چو سائیکل آہیں کپتگی ہمدا ایرے جند دو ہما زکین شتا دنیگ تا من نیتا ای مرد کجے چی کنگے چی کنگا نہیں۔ ہیچ ما صحیح نہیں اشی حالا۔ پو من پہ ہما زکین لوگا چی درات کے نیات کے؟ آ من چو۔ پو یہ گڑا کجے؟ طارق جان، اے تئی برات سرا منا و شک بیگیں۔ مارا سیادی ہستے، یہ چکیا و کٹر نشئیے۔ ہمائی ہم برائیں مرچاں، منا شک کنگے تئی برات و نشئی کنگے۔ جمعہ جان تو بزی داسا کولیگاں، برو ہمیں پیمازا آکوش گو ما و دمبو۔ او من پہ مرچے یہ اسرار ہمراہ ہے؟ جی ہو۔ یہ اسرار کٹک نشئی ہے، شرابی و چرسی ہے، اشی چی کش ہمراہ ہے؟ تو اشی حالا کولیگاں بگیر۔ تارکا من پہ دیوان کتا کنر بونا۔ یہ من پہ تارک گوشاں پر کنگے۔ پدا تارے منا بے عزت بکن۔ یہ پتے نہیں پلیڑے چونا یا۔ شے من سرا بد کئے من پتا۔ شارکا ترا بمباٹ کن، شان گپاں گوش مدا، بیلے من پہ تار گوشاں پر کن۔ ہاں جوش، کاستا تو۔ من پہ جمعہ وشو، چچو کاتو داتا شیا؟ یہ تو نہ سرپد بیتے پیرو۔ آئے، تی ناصر اللہ چوکیں چاری ملگان چا۔ ہاں، پیداکیں، پیداکیں۔ ای منی گپاں سرپد نہ بیت، تو شے سری سرا سرپد کن بوشی۔ مل کے آئے تے مرچی۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چون تاری جوڑ ہے؟ او، بلاہیں مردے۔ ہما منا چو ہرا برا بچار کا در میں چی کتا؟ شے واجہ منا بگوش، من پیش تو زکین لوگا چہ دراتکگے، تو کجا بیتگے، یہ شپ تو کجا گوازینتا، کئی ہمراہ ہے تو مرچاں؟ ما کجا بیتگا، ما دوشی پکنکا بیتگا سنگتان گوں ما۔ جاسم جان، مردم کہ جاگہ یا رو، وتی پتا و حال دنت، ما ہما دوشیگی نے پریشان ہاں، من چک جاسم کجے۔ چے گپ کا من پہ؟ بیا زمزیلی من پادا دے، من لوگ کنڈا باند۔ من اے جاگہ در نیانے رواں۔ من مردے چک کہ من رواں چکارا سنگتانی ہمراہ باں۔ چکرک جاسم جان شر نہیں، برو بچکار، بلے شریں مردمان ہمراہ بی۔ تو انچیں مردمے ہمراہ موالی، ایشی ہمراہ مبی، ایشی بازار کئے شر گوشی تو شی ہمراہ ہے؟ من زاناں کجا من برار من سلیں مردمانی ہمراہ۔ منی سنگت و صافیں سترائیں مردم مشانی ہمراہ، یا سگریٹ نہ کشاں، یا سوپاڑی تک نہ وراں۔ شاباش، تئی سنگت درو شریں سنگت صاف سترائیں نا، اے اسرار شریں مردمے ہاں تو شی ہمراہ ہے۔ ترا کیا گوشتہ من اسرار ہمراہ بیتگاں؟ ما اسراری نیتا۔ ما دگہ سنگتانی ہمراہ بیتگاں۔ منا کیا گوشتا؟ انی ناکو جمعہ ہمدا منا گوشتے کہ تئی چک ہمے اسرار ہمبراہیں۔ تو اشی سرا بگر گوں۔ اے جمعہ زاناں من پہ سارے مردمے، تو جمعہ گپاں گرے۔ اے و ابدالے، تو نشتہ کئی گپاں گری؟ بچا من برات، ما غریبیں مردمے۔ یکے دنگا مئے نام پہ بدیا نگرتا۔ منا وش نبی باندا یکے بیا مئے گیٹا بٹوکی تئی براتا اے کار کتا۔ اے شریں کارے نئے تو کنگے، بچکن ہمراہ مبی۔ نے دو پل توکا غریبی کا شتے نئے۔ من برات ترا یقین نہ کن، من ننداں نشہ کناں، من نشے وت سرا دے، من ایدگہ مردماں گندگا چو بزگ و عذاباں، من ننداں نشہ کناں، منا قسمے من نشہ نہ کناں، وسرا منا مردماں بدنام کتا تئی گوشا پر کنگا۔ مارا تئی سرا زار نئے، ما ترا سوج دیں، یہ تئی پتے ترا سوج دا، ما تئی براتاں، مارا توری یکے تئی ناما بگری، نشہ شریں چیزے نئے، بنند پل توکا شتریں، مرو ڈنا۔ من پتا وا من سرا زہر کئے۔ ہر ٹیما طارق من برو گوشن پر کن۔ آ من چو ما تئی دشمنا کہ من تئی سرا زہر کئے۔ زہر میں کہ تو تار گوش پر نہ۔ کجا روگا؟ پر جان شود، کجا رواں؟ شہر جان شود بیا ہمدا۔ اشے من پہ تو شے نگوشے، من گوشت، تو دی چطوری کو؟ ما چطور بکنم، مستر وتیں وازاں وتیگا۔ شومیں جاسما من گوشاں بیا ٹکانہ سرا، ٹکانہ سرا اودا نئیتیں۔ کمبخت طارق بارے ہمدے ای پدا انچیں سبک کبری گپی چیزی بکن ما بجنی پدا شر نے زور مارا مصیبتی گوٹا دے آئینی۔ برواں توکا اگا مرواں، بارے کلام جتگیں جاسم ہمدا بی نہ بی، گندے طارق میں دیما کپی۔ تو گپی چیزی ہمیں دماغاں خراب بکن پائی دیں۔ اے طارق جو تو ہے؟ ہاو واجہ منا، بگوش چی لوٹے؟ میں اڑے طارق پل پسی گاریں، سیاہیں پسی کانٹ والا ہے۔ نزاناں واجہ تئی پسا، بلے مئے پس ہمدے بے کانٹیں۔ بلکہ ہمشی رند اتکے۔ جانگا پیدا کی۔ شریں، ما ترا چچو رندا گوشتا جاسم وت ہمراہ مکن۔ ہاں؟ اے نہ طارق جان، ما کجا سہی آں؟ ما جاسم جندے نہ گنداں، ورے برے واقعی من کرا مٹر گشتیا۔ بچہ اسرار، تئی حالا سجیں مردم سہیگاں۔ ما ترا چچو رندا گوشتا، منی براتا وت ہمراہ مکن، تو چیا سرپد نبے یار؟ منا زاناں چون ایں؟ من حالا سجیں دنیا سہی ایں۔ من برابر آں، الحمدللہ، گود منا گوریں، چمپل منا پادیں، زر زر، گاڑی گاڑی۔ تو شر ماشاءاللہ برابر ئے، شراب بوا تئی کئے روشتگ نبی، شی من برابر آں۔ تو چیا ترا چو کتا؟ برو کسانیں بچکے کارے دندائے کا کم کپتگیں شراب چرس بڈا۔ طارق جان، منا وتی پت ء ماتانی نصیحت بس آں۔ اے نصیحتاں تو وتی براتا بدے۔ بچا اسرار، ترا وت سیٹی وت واجہی وا مبارک با۔ منی شر چیزیں براتا وت ہمراہ مکن، ما غریبیں مردمے یار۔ بچا طارق، تو سوبگین ئے منی گوما انچو الٹا سیدھائیں گپ جنگا ئے۔ من زاناں انچیں نشئی آں، ترا اگاں دارگی ایں وتی براتا بدار نا، تو منی سرا چیا بیسہ ئے؟ شاباش، اتکے مئے لوگ دپا تو مارا دھمکی دیگا ئے۔ منا چی؟ طارق، تئی بات یار ایں کہ مرچی منا وتی پسٹل گون ایں۔ دگہ مرچی تو لوگا نشتگ تے۔ تو گپانی گوش دا، منا وتاس گون نے، مزنیں کشوکی ئے تو۔ برو ہما تو کشتے ہما کل کن۔ ٹگل دا چی؟ دو پر نیا جاسم رندگا اتکے ٹیلگاں دوینا کشاں۔ منا شریں مردم شامات نجتا۔ تو منا مرچی شامات تیجا۔ بلے خیر، تو جاسم براتے۔ جاسم منی یک شریں سنگتی۔ منا سنگتی رگا داشتا۔ شر واجہ تو جاسم عزت کنگا ئے، ہمیچو باز ایں۔ برو، برو دا چی، ٹگل۔ ہاں جاسم، کجا روگا ئے؟ توڑے منا بیل، مرچی چار روچے تو گار ئے، تو کجا بیتگے شریں؟ جاسم جان، ما یار سنگتی گوما تربتا شتگاں۔ اچھا، تو تربتا بیتگے، تو ادا من سرا ظلم کتا یار، تو منا تربتا نہ برتا، تو من سلاہ جتے۔ جاسم جان، سائیکل میں یکے بیتا، نفر ما دو بیتگیں، تو چون برگ بیگوں؟ شر تو اے بگوش، تو انی کجا روگا ئے؟ پٹ پٹی سوارے سرینانے برے حال کن۔ من کجا رواں؟ تی ٹیلگ پلا رواں؟ من تئی رندا پیداکتاں، رویں جاگہے یا موڈے بنائینے۔ تو صحیح گوشے، ما چار روچ موڈ نہ بنائینتا، سر منی بناسے۔ ای و شریں کارے، بریں گڑا۔ جاسم جان، روگا و رویں، بلے مرچی منا یک اسپیشلیں چیزے گوں۔ تو برے مرچی من ترا اشی ٹیسٹ ءَ کنائیناں نا، تو وت زانے سوار بی۔ برے۔ تو نشتگے؟ ہاں منچو۔ من موبائل گار تو نیتا؟ ہنہ کولیگا۔ سجی لوگ پٹتم نگندگا من روگی گے۔ ہنہ منچو ما وہ موبائل نیتا۔ ما وہ موبائل کاربارے نظر آمین کو بیچارے بلکہ یہ جاگہ یا۔ من پہ لوگ درو ما پٹتا ما وہ نیت بلکہ گاڑی توکا بیالتا مودی چاراں ما روگا سپری کمو۔ حیری روگا منچو؟ من پہ آ من سنگتی سیرے من مجبور کتا بیا ما روگا ہمے ہاترا۔ اے والے جاسم وقتا جست کن۔ ابو چیے جاسما جست کن؟ ہر رو لوگا کائے من پیشی جاسما جست کن، جست کن۔ تو زانا من لوگ آئے گا من تو واش نہ؟ بچہ ترا چونے؟ تو سار و بستا، تی چام سور سور، کجا بیتگے؟ او، من شتا جنگل ءَ بینگ گرگا، بینگ و نرس۔ گرما سک من گرما چہ سر مار درداں، پاد مار درداں، کمو تپی گلو ہاں۔ بچہ تو تپ وڑا و نہ، تی زبان مبان درو دگہ وڑا ہے۔ من برا دنیا ای سرا آ سرا ابے تئیگ من پت شاک ہمیشہ منی سرا ہستے۔ منی برات، ما چون کنیں؟ ہنگیں دورا بھروسہ نبی، تئی سنگت انچیں سنگت تو شان ہمراہ ہے، مارا ترسی۔ منی برات، پریشان مبی پہ مننگی، ما نشہ نہ کناں، ما دگراں سوج دے نشہ ءِ واسطہ، ما چتو نشہ کناں؟ من چو اللہ ترا واشار بکن۔ بچا جاسو، ما ور روگا مسافری ءَ، سرکزئی ءَ۔ عامر زامرانی ءَ زید کتا بیا، منی برات سیریں لازم تو بیا۔ ما روگاں ہمودا، اودا چہ رند منا روگیگیں چابارا، عزیز بلوچ کرا اور پرزاد کرا۔ من کموشن کرا کار ہستے، من سنگتا نا، بلے دا من پتا بچار گوں، ڈگارا بچا، لٹکیں بچکن ہمراہ مبی شر قربانا۔ آؤ من برات تو روگا ایران، درگسا ما تر ادا میرا من سلاماں بدے، چیا کہ من ملائیں سنگتے۔ ہاں، من چو تئی سلاماں درستاں دنگو تو شر بی، من چو تو اگاں اودا روے، چابارا سید رئیسی ءَ منی سلاماں ضرور بدے گوں کولیگا۔ شر من پہ تئی سلاماں براں دیاں، تئیگاں براں دیاں، بلے جاسو من پدا ترا یا رندے گوشگایاں۔ لوگا بنند، بچکن ہمراہ مبی، من پتا سنبھال، لوگاں سنبھال، ڈگارا سنبھال، شریں؟ من برات تو برو وش سلامتی تو سپرا سر بی، بے میار بی، من کسی ہمراہ من لوگا ننداں، من پتا و سنبھال تو برو۔ شر من پہ جا ما روگایاں۔ وش چہ۔ وش دل بات۔ بلے پدا ترا گوشگاں ڈنا مرو شرے، ہمدا نے۔ من برا من نرواں۔ برو، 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 اللہ تئی مدد۔ برو کولیگا، ای مردماں سلاماں بدے، بے حال مبی کولیگا۔ شر، شر۔ سلاماں دے دارا، برو پیٹی آب مر تنا کوش۔ او ترا شاباش مچو، ما مرتا ادا کارا تو نوشے ما شیا گلاسی آب بدے کہ ثواب۔ ثوابی رسید برو۔ آؤ، ثواب ہے، ثواب ہے، ہمدا ثواب ہے نا۔ ثواب ہمدا ہے، ترا تئی گورا آیا۔ نشہ شراب میں ہوتا تو ناچتی بوتل۔ ہاں جاسم جی۔ ہاں، چون ہے تو مرچی گانا گنگنائن گئے تو؟ مرچی یار، ما امیدہ بچن شرابی فلم چارتا۔ دروگ بندے تو۔ نشہ شراب توکا مان نہ، نشہ کرش توکا مان ہے۔ چیا کہ مردم کشیت جمبران تہا ہیں، سرور ہیں۔ جاسم جان، شراب سجہیں نشانی بادشاہ ہیں کہ تو وریے تی سر برز ہیں، باقی سجہیں نشے تی سر چو جال ہیں۔ راست گوشے شوم، ای کرش نشہ تو منی سرا داتا، منا شراب نشہ ہچ کار نہ کن۔ من دل شی 24 گھنٹہ کرشا دم بجا، 24 گھنٹہ دم بجا۔ جاسم جان، ای کرشا ما ہوں کشاں، بلے من تئی وڑا نیاں۔ تو ترا نی پولی سرا عادی کو؟ او اڑے، ما ترا عادی کو، منا 100 روپیہ رسی، من درک برواں ساکی نیمگا، 50 کلدار رسی، من درک برواں ساکی نیمگا۔ ما ترا پول عادی کو یار۔ جاسم جان، تو وتا عادی و کتا، بلے سنبھال بکن کہ تئی شومیں برات تئی جندا مکشی۔ اگاں منا و تئی ہمراہی بگندی، منا و پکا کشی۔ پادا برے ترا کشائنا مرتے تو۔ اڑے وتارا مکش، آ ایرانا شتا ترا ہچ نہ کن بریں۔ اینگر رہیں بیا۔ او یہ سرپد نبی بچا۔ تارک جانا ہمائیں پشت کتا، یہ جاسما سہ چار روچیں گاریں، گوشی ما وہ نشہ نہ کنا۔ جست کنی کہ تو نشہ کنے، اناں ما شر، گڑا مرچی چار روچیں تو گارے، تو کجا ہے شر، چی کنگا ہے؟ من ہیالا یہ شو وتی پاداں۔ گوشت مارا اے من پتا۔ سجے بازار شمنا بدنام کتا۔ سبزی والی گندی کہ منچو نشا کن، سائیکل والی گندی کہ منچو نشا کن۔ شیا مارا بدنام کتا شیا۔ اشیں چلنڈانے پیدا کن۔ تو کجا بیتے شر چار روچے مرچی تو کجا بیتگے؟ ادا تئی پیریں پتے بزگے تو ہچ سدا نئے۔ کجا بیتگے، کجا بیتگے؟ ما سجے رو لوگا بننداں۔ ما تی سرا بداراں، ما مردی چوکے، ما بازاری رواں، پکنکی رواں، سنگتانی ہمراہ باں۔ ما 24 گھنٹہ لوگا نشت نہ کناں نا۔ گپانی چا، چونے گپ جاں۔ ہاو، مزنے تو کارباری کنگا ئے، ہمراہ ہمیں لٹکانی گا تو ہمشانی وڑا ئے۔ تو سوچ آ گپا من پہ، تو من 500 گے دے، اور اجا من ریشی بنائے نا۔ ہاو، تو منا مزنے 500 گے آرتگ داتا کہ من ترا بدیانی نا، تو میدان ہٹ کنے، بدیاں ترا 500 گے برو، ہمودا نشائی بکنے تو، ہاں؟ تو من پہ منا بدنام کتا۔ تو سچے ملک پر کتا کہ جاسم نشا کن۔ انا واجہ تو وا نشا کنگا نہ، نشا وا ما کنگا ہیں کہ ترا سوچ دے گا ہیں شریں۔ تو منا نشا کنگا دیتا؟ تو منا چمانی وات نشا کنگا دیتا؟ تو وسرا منا بدنام کتا۔ جلدی کہ من 500 گے دے من رواں۔ نی 500 گے ترا جواب ہے، برو۔ وا کمائیں، وتے بر تئی گا من نہ لوٹانے۔ من پہ جان کار نی بازار کا کار بیتر من کار کو۔ یہ طارق جان کار ہے، کئی واسطے منی تئی واسطے کار ہے۔ ہاو تئی رنگ شر ہے نا، مزنے تو شر رنگی ہارتا۔ تو پیسے نہ دیے؟ انا۔ تو پکا پیسے نہ دیے؟ انا، من نہ دیے ترا۔ بچا من پہ من بازار بدنام مکن وسرا ہوا۔ اگر پیسے تے نہ دیے، وہ مدے من بازار بدنام مکن۔ برو، برو، ترا جواب ہے، برو، برو۔ ماما بی۔ برو۔ اے، چوک ما شر با، پیرا بورتا ہمیں چوک یکی۔ او سسرارا گو مارا نشی کو جلدی و گار۔ کئے مارا نشا دنتے؟ ابا گوشا پیسے کلدا دش برو کار کن۔ میں جان کجا کار زیری؟ سرپنچ آرا بلکہ سامان مامانی در دات۔ اللہ، واللہ شریں چوک بدا۔ ادا چا چوکی گندا، آپ ہی کشی مالی۔ آ درچکاں چا ہوشکاں۔ اللہ، واللہ مردماں چوک بدا، نیک سالیں شریں چوک بدا۔ ای جاسمے بارے کجا کپتا؟ ہچ صحیح نے، ہچ حالا۔ مرا پلی ہا جاگہی ہستے منا۔ پیریں پتی ہستے۔ گپتا۔ گپتا ایشی۔ دوا شناورا چالو کنا، ٹانکی آپ ما کنا۔ یہ جاسم نہ شریں شا گونے کشکونے کتا۔ اللہ وا خیر بکن۔ ہاں، خیر ہے تمہارا؟ ہاں، خیر ہے۔ تی شر نگلیں چوکا میں کپانا دور کتا، درو ٹیکو مو بلچا دوستگنتی۔ چی گوشے شما؟ منی چوکا شما کپانا دور کتا و دزی کتا؟ ہچبر چشیں کار نکا منی چوک۔ ہچ پت وتی چوکے دزیا نہ منی۔ اشی مرچی ما دستانی وت گپتا آرتا جستی کن۔ او راست گوشی شی۔ جاسم، اے چونیں گپے ما اشکنگایاں؟ اے مردم راست گوشگایاں؟ من پہ دروگ بنداں، ما اودا گلی پیدا بیتگاں، شمنا وسرا رپتا آرتا تئی کرا۔ ما کدی دزی کتا؟ ما ہچ صحیح نہ آں۔ تو چہ ہبراں چہ جاکا ئے، تو وتی دیم ناہین کتا، وتی زبانا بچا چو نلے۔ ما دستاں یلو کناں، من لتچا نہ رواں۔ ابا، تو دگہ وڑیں گپ کنے، زبان للے، للے، من چچک وارتا منی زبان للے۔ کولی بات ہے گوں بچیا من چچک وارتا۔ چکا من شمگرا پہلی لوٹاں، اگاں شمے چیزی اشیاں برتا، گڑا من دہوکاں۔ نا ناکو، اشی چیز گون بیتگاں، بلے ما درو پچ گپتگاں۔ بلے آئندہ اشی بگو چش مکن، چیا کہ پدا ناراضگی بھی شر نہ۔ شر من چکاں، اشی ما سمجھائنا، اے دگہ پرے چشیں کار نہ کنت کولیگا۔ ما وت سمجھائنانی۔ شر ناکو، سلامت بات۔ اللہ شمارا سلامت۔ من پہ سوارگ مبارے اڈ نکتہ مارا شدا کو چو میدو درد۔ شرم نہ کن بے شرما۔ کہ منا سبارگ بدے، ہنچو توے تو کنگائے، وتی براتا تو بچا، تو وتارا بچا، برے وترا سبارگ دیاں، برے، برے، برے ترا سبارگ دیاں۔ چی واسطہ تو منا جنگائے تو؟ بس، بے غیرت گوں گپا وتیگا۔ ابا تو گنوک ئے، تو منا پانچ پہ پانچ کتا، تی پنچا منا کشت، گل گوات اتکا من سرا، من چی کتا؟ چی کتا تو؟ تو مارا بدنام کتا، تو دزی کتا۔ من چی کتا؟ ما زاناں حبیب بینک پروشتا تو بدنام ئے تو؟ تو کہ چو ما بستا، تو حبیب بینکا ہوں تو پروشے۔ ابا بینے، بینے، من ترشا مشامت مجاں۔ جنگ، جنگ ئے، تئی کشگ حق ئے۔ ابا نی تو گیشے کنگا، تو کشاں، کشاں، زنی کشگ ایرے تو کشے۔ بیا بارے بکش۔ چون تو شر نہ بے، 10 روچ ترا کوٹیا بند کناں، تو وش شر بے۔ برے۔ دیرا ما۔ اللہ۔ اوڑے قسمت۔ وتی پت سرا دستا چست کا اے چوک۔ اللہ چشے چوک کسا مدنتے۔ ما تئی کرا زر لوٹا تو منا زر نہ دا، ما دست چوکو تو کپتے۔ بلائیں ڈر کماشے مرد گی۔ مگری بس کا، سجے ہمساگے اشکنے ہمدا مچوا۔ چی بلکہ جاسما تئی پت جتا۔ جنگا من چو تو تی دیم سیاہ کوت۔ ما نہ لوٹا تئی وڑے چوک۔ برو درا، برو ادا چے، برو، برو۔ ما کدی زانا اتکگاں تئی لوگا تئی منوار بیتگاں، منا اشاں گپتا آرتا۔ بچا من پہ من درکار رواں، تارکان پشتا راہ مدے پہ درگیجگا۔ من نیایاں پدا۔ برو ترا پیر برا، من چک یکے تارکے، منا بس اے۔ تو مرتگے منی واسطہ۔ جاسم، او جاسم، چطور ہے؟ چونے کولی گن تو جوڑ ہے؟ جاسم، او جاسم، درا دا گاڑی توکا سامان کش۔ من چو تارے؟ ہاں۔ تو کیا آواز دے گائے؟ جاسم من پہ۔ جاسم مو۔ جاسم مو؟ او۔ چی بیت من پہ براتا؟ من چو آ نشے وتی پاداں بورت۔ آ منی واسطہ مرتا۔ اوف۔ من پہ تو من و دل ترک کو مرد چوشکا نشہ کنگے مرچا۔ نشہ، نشہ، طارق جان، اے ہچ نہ الگیں بازار ہر یکے لوگاں سٹ کنانے، دزی کنانے، ما بازارا درتک نہ کنے، وتی دیما پیش داشت نہ کنے مردماں۔ تو من پہ کلاماں داتیں، بستیں لوگ توکا بند کتیں، میشتیں ڈنا رونا۔ اے بلائیں ناروٹ منا مرینی، منا جا آشو۔ من پہ چیوشش تئی سرا دست چستا، این شہر مارگا دیتا۔ اشیا سوچ تو ہمے بسمجھ، منا چک نیستیں، ترا برات نیستیں۔ اے نا من پیش چو من نیلا، من انی رو بازار شک سادا گٹا دے کر کوٹی توکا بند کرے، شہر بی کہ شہر نبی۔ بلے، بلے، اے نا چو تو بلی من پہ مرچی تری جتا باندا دگری جا مر دگ مصیبتے گردنا دا، من انی رو کارانی کوٹی توکی کنا صبر کا۔ طارق جان، سوچی بلی تو ور راہا بیتگے دم برتا کم کے بیا بچو، بیا بلی۔ من پہ تو بنند، من انی کام دام نہ برتا، من گاڑی سوارتے، من انی کام گران کا صبر کا۔ گیس بانوش، گیس بانوش۔ انگش گیس مان کن۔ زر کجا؟ زر را پیسرا بدے۔ تو ایشی مان کن، من اتچا نرو، من ہمدا، تو گیس مان کن قربانا۔ جی۔ مہربانی کن واجہ، پیسرا تو دوبارہ مان کتا شتگے، تو کجا زر دے؟ تو واجہ جی چو مکن، تو ایشی گیس مان کن، تی زر دے، قسم تی زر دے۔ بیگا ٹیم کن تی زر دے، مان کن قربان گیس مان۔ نیستی ٹگل ٹگل برو، تو ہر روچ کائے پور کے تو زر ندیے، برو جانا کش ٹگل۔ اوشتاتا واجہ۔ اڑے مان کن یار، تو مکن۔ او، مرد چوشیں لٹ جا بڈا، ترا کنو۔ تار توے؟ تارک، تارک توے۔ تو مارا بدنام کتا بے غیرت۔ مار تو پتا سر دست چست کن۔ ہاں؟ او، واجہ نا تو۔ تو نبا نشہ نہ کرو۔ تو چی نبا، واسطہ جن؟ تو نبا نشہ نہ کرو۔ ہاں؟ تو نبا نشہ نہ کرو۔ تو نبا نشہ نہ کرو بلے۔ بلے۔ تو نبا۔ بلے ما چی کتا تو منا جانا واسرا؟ ما چی غلطی کتا شر رے؟ انگا شما چی کتا؟ چکرے دزی کنے، پت سرا دست چست کنے، اور پت دگہ نشہ تت گردنا کتا۔ پیسرا من گوشتا تارے نشہ نہ کنا، نی من نشہ کنا، کنا شم زارا کنا، تئی من پت زارا نی من نشہ کنا۔ من یلو نہ کنا نشہ، یلو نبی من گوما۔ تو نشہ کنے کیا نقص دے؟ منا مرتا نقص دے یا وتا نقص دے؟ تو مارا بدنام کتا، یہ تی گناہ، یہ حالات یا چا؟ تو نشہ کنے، ہاں؟ ماجا مت دے، ما گوشگا مت عزت کنگا، مستر برات جنے پر تر بازار تو، تو بے عزت کتا۔ ہو، نی تو انچو مزنے تو من دست گرتا بازار توکا۔ ہو، دست گرتا۔ اوئے، تارکا جاسم پوش سکی جنگے۔ او اسرا تو مارو دیما گندے تراؤں سیل جان تو ہمدا گوشت۔ اڑے ظالم، مترا کارا نشتا، ماشتا کار مکن، لوگا بس بنند، مترا وا زر دیاں۔ تو دیگه نشے سرا ڈول کو، مرچی بازار تو مرچی سرا دست چست کو۔ ما ہمیں لائق تو مرچی دست چست بکنے۔ وا زانے وتیگا، ما دستی بڈا جتا، مرچی بعد منی تی براتی ہلاس، نشہ کنے شر، دوزی کنے شر، برو ترا گاؤس برا۔ او طارق، شو مردم برونی برو جاسم حالا، بی کہ زندگی مرتا شریں کشی آرجی منا بہ شاماتے جا۔ ای منا اوں سلی جتگا۔ بازار توکا مارا رسوا بدنام کو، براتے نہیں۔ یہ جاسم چیا ترا وہ کشتا ہوا؟ نقشہ دی براتے پورا تو دشمن۔ نہ، ما بیا بگرانی۔ مردم، مردم اے وڑ جا یار۔ جاسم جان پریشان مبی، بلے ترا دمی کشائنا تو پدا بمبو بے۔ تارے بازار حال انت کہ مرچی تو جاسم جتا، خیر انت؟ ہاں وئی جان، اے گپ راستے۔ اشی مارا عذاب کتا، اشی مارا ہنچو کتا، ما بازار سر درارت نہ کنے۔ دزی مرچاں کنگے، نشہ اسو دزی آپ سری داتا۔ طارق جان، یکی کہ نشہ کن، دزی الم کن۔ بلے اے وڑا کہ تو کتا، اے وڑا شر نہیں۔ تو مرد بازار توکا جتا، بے عزت کتا۔ آ تی براتے درآمدے و نہیں نگبت۔ آ گلائیگ لوٹاں، گلائی بری علاج کن، بلکہ شر بی۔ وحید، مئی نگبت چتو بکناں؟ مرد پتان سرا دست چست کن، اشی پت سرا دست چست کتا۔ ہمے ہاترا من شیطان حراب ہم آتکاں بازار توکا جا، من گرم تاں یہ ٹیم با۔ آ نشئی نگبت سر، آ پت سرا دست چست کن۔ بل تو سرپدی نی ہے نا، تو سرپد بے، برو دریگی بری لوگا شترے۔ گنتے حراب بی۔ راست گوشے وحید، ما وت چونائی شوازا روگا تا، ہے تو شہر کپتے من دیما کپتے، ما رو شواز کنوں۔ شر، شر۔ برو۔ کار چیز۔ مہربانی، سلام۔ ہے، ماشاءاللہ۔ او جاسم، ایشی ترا سخت جا مرچی، مردم براتاں چوشے جا۔ اڑے او جگہ درد کا اے یار۔ بلی شر بے، مردم مردم چوش نہ جانا یار، ترا بازار توکا۔ او مانا تو یار بچاں قسم چوشے جنا۔ چہ ترا کشتا۔ اڑے اسرار جان، منا براتا شر نکو، منا افسوس ہے، منا براتا بازار توکا جا، منا سک سیل جا بیست کو، منا ما بازار سر کشت نہ کنا، ما بازار سر رواں ما چکرت نہ کنا، شا منا سک جا یار۔ جاسم، پریشان مبی، من تی سجے گما گار کنا۔ تو دیریں شراب واٹ نہ وارتا نا، تو کپتگے کرش بڈا مرچی من ترا وارینا بیا۔ یار جاسم، تو وتا انچو پہ پٹینتا شیشہ ای کلسٹاری کتا۔ تو منا بچار، من شیشہ کلسٹار سجہیں نشہ کتگاں، بلے درستاں چی وشتریں نشہ ماشاں شراب ہے۔ بزی بوری۔ یار تو آپ ماگا میں جگراں ساڑی نہیں۔ یہ آپ نہ لوٹی، بغیر آپ ہوشیار رہے، آپ ورے پائدو چی ورگے۔ ٹینکی۔ یار، من دیرے نہ وارتا، اے وڑا کن۔ بابا، گڑا بورے تو شر بے نا، چو تو وسرا، چو تو شر بے۔ اڑے بوار جاسم جے، مرچی من چار بوتل کو تو اولی پیکا چوشے، بوار مرچی من تنا اچو ٹین چارج کنا۔ آؤ تو شے برانے۔ آؤ، آؤ۔ مان کرے۔ اشیا تو بوار نہ، تی پاکیں گم گار باں۔ کپتگ کرش بڈا، ہچی گی نہ، یہ تو بوار تو زانے۔ یہ بیا تی بی استاد چارمی بوتل، اشیا بوار تو نا۔ یار من شکر بال دگہ وڑا۔ ما ہشار نہ کوئی کمکے جات، عزت کو، جند گوارے۔ دگی مردم بارت، علاجی کا مشا کو بازار توکا۔ اچھا، شو جاسم نیتا؟ اے نہ، جاسم نیتا۔ اینگو اے سائیڈ میرا شو نیتا؟ اے نہ، راہی نیتا۔ اے سلامت۔ جی، چون؟ اچھا، بوش، تو جاسم نیتا اینگو؟ کجا چہ پیداک تے؟ سائیڈ تو نہیں؟ خیر، مہربانی۔ جاسم، خیر، مہربانی۔ جاسو، نیک بس سوب گینے مطلب چارگاں کجا بیتے؟ بیا سوار بیرے لوگا بیا۔ یار جاسم، ما و انچو نشہ مچی ٹیٹ، برے رویں لوگا۔ اڑے اسرار، ما نیاں گوں تو روئے، برو، ما رندا وتی وڑا کایاں، تو برو۔ اسرار، او اسرار، بوش ترے تی پسٹلا بر گوں۔ اے کمبا شو تی پسٹل ایر کو۔ لہتوں چیا سوچگا ئے؟ تو گوں بلوچ ءَ آزاد بہ، ترا داروک مہ بی، سوج دوک مہ بی، برو تارکا بکش۔ تارکا بکش، تی جان بیتی۔ آزاد بہ تو۔ شپ ماں چماں بوریں تا دوریں شہر قرارانی، مہاری گوما آگایاں بتکاں پل مہارانی۔ زندگ باداں اوست بلی تو درد سپر ہنکین مکان۔ زندگ باداں اوست بلی تو درد سپر ہنکین مکان۔ بیا کہ چراگاں مان کتا ما ہون شپے استارانی۔ شپ ماں چماں بوریں تا دوریں شہر قرارانی، مہاری گوما آگایاں بتکاں پل مہارانی۔ السلام علیکم گلیں چاروکاں، ہمیشہ شما مئے چینل ءَ چارے، مئے فلماں چارے، بلے سبسکرائب نہ کنے۔ ما گندگاں مئے ویوز 10,000، 20,000 ءَ رواں، بلے سبسکرائبر مئے دنینگا ہمے 2000، 2000 ءَ برز نہ روگا آں۔ مروچی ما شمارا چہ وتی چینل ءِ پٹگا اور سبسکرائب کنگا سوج دیاں۔ اشیا فالو بکنے اور ہمے پیما انشاءاللہ سبسکرائب بکنے شما۔ سبسکرائب ضروری ایں، چیا کہ شما سبسکرائب کنے، مئے آؤکیں فلم کایاں شمے کرا نا۔ اچھا، شما شروع بیائے دا سرچا، سرچا اے جاگہ شمارا لکھگی ایں چینل نام WS space production, PRODU production, مند بلو۔ ادا برزا بچا نام وت آتک، پروڈکشن مند بلو، اشیا کلک کنے ناما۔ اچھا، ادا چینل کئیت ایں شے۔ ادا بچا چینل اے جاگہ سیاہ ایں۔ اشی شمارا کلک کنگی ایں، اسپیت بیت۔ پدا ہمے جاگہ کلک کنگی ایں، گھنٹی بٹن کہ آل، گھنٹی آل بٹنا بجنت۔ اے سبسکرائب شما کت اور اے فلم ما چالو کنے تاکہ شما چینل توکا لوٹے پترے مکمل، اے جو منی WS نام ایں، اے جاگہ اشیا کلک کنے اور مکمل اے منی چینل ایں۔ اور لوٹے کہ پوریں فلم لسٹ بچارے، ویڈیو سرا کلک کنے، پوریں لسٹ کئیت ایں چینل ءِ۔ پوریں فلم کاینت ایں۔ اور اولی اولی فلم نوکتریں سربر سربر ہمیشہ کئیت ایں، اشیا کلک کنے، چالو کنے۔ اچھا، اے من کو اسٹاپ تاکہ شما ڈسٹرب مبے، منی آواز بے۔ اور لوٹے کہ دومی چینل بچارے، پیسرا اشیا لائکے بدے، بچارتی۔ اگر دومی چینل روے، دا مور اشیں لکھتا، مورا کلک کنے، ادا بچا شوہاز انٹرٹینمنٹ لکھتا، اشیا کلک کنے، اے دومی چینل کئے۔ دومی چینل ہم انچو کلک کنے ناما، اے دومی چینل ایں منی۔ دومی چینل ہمے پیم سبسکرائب کنے، چو گھنٹی آل بٹنا بجنے تاکہ مئے ہر وقت کہ فلم نوکیں کہ شمارا سر ببن۔ اے دومی چینل ما سبسکرائب کت گوں، دوئیں چینل منی سبسکرائب ایں شمئے کرا۔ او امید ایں من شمارا دیمترا I D بنائینگ ہم سوج دیاں، پلے اسٹور ءَ I D بنائینگ، تاکہ بغیر I D شما سبسکرائب کت نہ کنے نا۔ I D بہ بی نی شما سبسکرائب کت کنے۔ او فلماں انچو بچارے اور سبسکرائب الما بکنے، چیا کہ مئے سبسکرائب دنیگا کم ایں سبسکرائبر۔ او مئے پیسرگیں چینل ڈیلیٹ بیتا، پیسرگیں سبسکرائبر مئے 7000 بیتگاں، انی نوکی 2000 آں۔ کوشش کنگاں کہ شما بسکے اور سبسکرائب چینل المی بکنے۔ منتوار۔